अस्सलामुअलैकुम दोस्तों, अगर आपको हमारी वीडियोस अच्छी लगे तो यूट्यूब के चैनल लोधरा टीवी को सब्सक्राइब ज़रूर करें। और मैं जनाब मोहतरम नवाज़ पहलवान लोधरा साहब को जो कि अहमदपुर घड़ी कंडी से तशरीफ़ लाए, उनको भी दिल की अता गिरां से वेलकम करता हूँ। मोहतरम आपको एक और बात बताऊँ कि हमारी आल पाकिस्तान लोधरा कौमी इत्तेहाद दुबई में भी काम कर रहा है, उसकी भी तंजीम रजिस्टर्ड हो गई है। इंशाल्लाह उनकी बहुत जल्द हला बर्दारी भी होगी बाकायदा, और उसमें बानी इत्तेहाद अरबाब हाजी साहब बैठे हैं, हाजी रफीक साहब, इनको दिल की अता गिरां से वेलकम करता हूँ। और इसके अलावा जितने भी मुअज़्ज़िज़ीन हैं, हाई साहब ने शार्ट का टाइम में बेहतरीन मुफस्सल गुफ्तगू की है। हमारे आल पाकिस्तान लोधरा कौमी इत्तेहाद का मकसद मलिक तारिक लोधरा साहब गुलामा बक्का से तशरीफ लाए हैं। मलिक तारिक लोधरा साहब उनको भी सलाम पेश करते हैं कि वो इतना सफर करके तशरीफ लाए हैं। जनाब मोहतरम फौजी मुजाहिद हुसैन साहब पिंडी से तशरीफ लाए हैं और हमारा यूट्यूब चैनल भी चला रहे हैं, और इनकी कौम से मोहब्बत है। हालांकि ये फौजी है लेकिन छुट्टी लेते हैं, किस तरह लेते हैं मुझे समझ नहीं आती, ये कौम के इकट्ठ में जरूर आते हैं। इनको सलाम पेश करते हैं। इरादे जिनके पुख्ता हो, इरादे जिनके पुख्ता हो, नजर जिनकी खुदा पर हो, तलातम खेज मौजों से वो घबराया नहीं करते। आल पाकिस्तान लोधरा कौमी इत्तेहाद कोई सियासी जमात नहीं है, कोई मजहबी जमात नहीं है। हमारा मकसद सिर्फ और सिर्फ अपनी बरादरी के जो पसमानदा रह गए हैं किसी न किसी वजह से, उनको ढूंढना और उन्हें जिंदगी के ग्राफ में ऊपर लेकर आना है। इंशाल्लाह हमारा हेल्थ पे भी काम हो रहा है, एजुकेशन पे भी काम हो रहा है, और क्योंकि तालीम ही वह जरिया है जिसकी वजह से हम अपनी कौम को ऊपर लेकर आ सकते हैं। अदरवाइज तालीम के अलावा हम कहीं ऊपर आ ही नहीं सकते। अल्हम्दुलिल्लाह हमारे सदर साहब सीनियर कैदीन बैठे हैं, उनका मकसद, उनका काम जहां पर बरादरी के इकट्ठ करना है, जहां पर बरादरी के सुलह कराना है, वहां पर मेन उनका सबसे पहला नुक्ता है एजुकेशन। उसमें भी हम वर्क कर रहे हैं, और आप भी जहां पर जहां जाओ तो यहाँ के बच्चे जो तालीम चाहे दीनी हो या दुनियावी नहीं कर रहे, तो मेरी हम्बली आपसे रिक्वेस्ट है कि आप उन्हें स्कूलों में दाखिल कराएं या मदरसों में दाखिल कराएं। या ये तो जरखेज जमीन है, अलीपुर की जमीन तो बहुत जरखेज है। यहाँ तो आज से 30 साल पहले भी आलिम दीन पैदा हुए हैं, और मुझे यकीन है यहाँ के बच्चे तालीम से बहुत ज्यादा मोहब्बत करते होंगे। अब मैं जिस हस्ती को दावत खिताब दे रहा हूं वो उम्र में हमसे बड़े हैं, लेकिन जो जज्बे हैं उनके जज्बे जवान हैं। उनके जज्बे देखकर हमें भी अल्हम्दुलिल्लाह हमारे जज्बों को तक़वियत पहुंचती है। मेरी मुराद जनाब हाजी मार खिजर या साहब वाइस चेयरमैन मजलिस शूरा से है कि वो स्टेज पर आए और अपने चंद मिनट की हाजिरी दें और आल पाकिस्तान लोधरा कौमी इत्तेहाद का पैगाम पहुंचाएं। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मेरी बिरादरी दे सराकी ठीक है। मेरी बिरादरी दे बुजुर्गों, भाइयों, दोस्तों, सीनियर ओहदेदारों, कायदीन, अस्सलाम वालेकुम। भाईजान गुजारिश है कि अल्हम्दुलिल्लाह ये शर्फ मैनू हासिल है कि लोधरा कौम दी सब तो पहली मेज़बानी मैं की है, पहली नौकरी लोधरिया दी मैं की। मेरा ताल्लक 27 तहसील दुनियापुर जिला लोधरा तो खिजर अयात मेरा नाम है। भाईजान मैं हूं तुहानू दसां भी मैनू किवें जज्बा आया कौम कट्ठी करन दा। नंबर 1 तां मेरे दादा जान अपने 6 भरावां चों सब तो छोटे हैं। कुछ 4 जमात उस वक्त दे अंग्रेज दौर दे पढ़े हुए हैं, साडे अबाओ दाद खानेवाल साइड दे। उन्हां
اپنی ساری برادری نو 27 ایم ایچ رقبہ الاٹ کرایا بھاویں وہ براواں جو سارے 6 براواں جو سارے تو چھوٹے ہن انہاں دا قوم واسطے اے جذبہ اج بھی انہاں دے اس کیتے نو 27 ایم دے میرے بھرا ایتھے موجود ہیں مہاراجر صاحب ہیں بھائی عبدالستار صاحب ہیں سرفراز لودرا صاحب ہیں ماری برار بیٹھے ہیں ایک گواہ ہیں کہ اتھو والی لودری اس دن لودرا برادری اس دن تو بعد سانو اپنی برادری دا اس ایریے دا وڈیرا بنا دیتا میرے دادا جی آج بھی سانو ساڑھے دادا جی وفات پا گئے انہوں نے 2 بیٹے ہیں میرے والد صاحب چچا جی وہ بھی وفات پا گئے آج بھی سانو قدر دی نگاہ نال ویدن 2015 میں الیکشن لڑیا ہوں تھے 2015 یونین ناظم چیئرمین دا اے لودرا برادری نے او ورک کیتا کہ نہ میں کوئی خرچہ کیتا ہے نہ ہی میں کوئی گڑیاں کیتی ہیں سب میری برادری نے کیتا توقع تو بہر رزلٹ آیا میں انشاءاللہ کامیاب ہوں جذبہ ہویا کہ اس قوم دیا یار اکٹھ ہونا چاہیے ایسا چند اس ایک چک دے وچ یا نال والے چکاں چند ہو کے تے اساں پوری یونین کونسل جیت گئے ہیں تے اساں اس تے ورک شروع کیتا پہلا اکٹھ 17 میرے غریب خانے تے ہویا جس دی وچ اے بھائی اشفاق جڑے ملک دے صدر ہیں اپنے اتحاد دے یا حاجی مرتضی صاحب اے میرے وڈے بھرا ہے انہاں نال ساڈی قریبی رشتہ داری ہے انہاں اس تو بعد اس جذبے نو اگا لے کے چلے حاجی مرتضی صاحب دی عظمت نو سلام پیش کرے نا کہ دور دراز وستیاں جی میں آج اتھے رابطہ علی پور دی اس لودرا وستی دا کھوج یا انہاں نال رابطہ سب تو پہلے حاجی مرتضی کرا کے سارے انو لایا ہے کہ اسا کہ بھی اتھے دٹے ایسے طریقے پاکستان دے کونے کونے حتیٰ کہ سندھ بلوچستان خیبر پختونخوا ڈسٹرکٹ ڈیرہ اسماعیل خان وچ بھی انہاں اتھے حاجی صاحبین حاجی محمد صاحب انہاں دے بیٹے حاجی ثناء اللہ صاحبین انہاں نال رابطہ کر کے بڑا انہاں نال ٹائم بنا کے سانو لے گئے سانو اس برادری نال ملایا بھائی جان ایک قوم کسے دا احسان نہیں رکھ دی ساڑی جی میں میرے تو پہلے ملک عابد صاحب یا قاری صاحب جلے دسے ہے کہ اتھو دے لوگ علم نال دوستی رکھنا لین بڑا مذہبی گھرانا ہے اس سنتے بڑی خوشی ہوئی ہے میں سلام پیش کرے نا اس وستی دے بزرگاں دوستاں بھائیاں عزیزاں نو کہ انہاں اسلام ساڑے مذہب نال انہاں دی پاک رسول دے نال انہاں دی بڑی محبت ہے کیوں جو نہ ابتدا ہی پیغام سانو دیتا ہے کہ آقا دی محبت باقی بھائی عابد صاحب بھی آدھے بیان نہ ہے ساڑی اس تنظیم دا کوئی سیاسی مقصد نہ اس تنظیم دا کوئی مذہبی یہ ساڑا مقصد ساڑی قوم دی بھلائی ہے ساڑی مقصد ساڑی قوم دے آپس اختلافات ختم کرنا ہے ساڑا مقصد لودریانو نیڑے لایا بنا ہے اے پیغام لائے کہ بھائی جانا ساں چل رہے ہیں الحمدللہ پاکستان دے کونے کونے جی میں آج تساں سانو اتھے عزت دیتی ہے بالکل ایسے طرح ہی عزت مل دی ہے میں یہ محسوس کرے نا بھائی اور اتھے جڑے سب تو پہلے کھڑے ہیں میں انہوں دا نام شاید میں نہیں یاد جڑے سب تو پہلے مائک دیا جنہاں سانو استقبال کیتا مولانا رجب حسین اگر معذرت نال انہوں تک ناراضگی نہ ہوئے تو جڑا وہ آدھے پیانا بھی خون دا رشتہ نہیں میں انہوں دی تردید کرے سا معذرت نال کہ کوئی جڑا سب تو پہلے لودرائی کوئی حق آئی بے شک ساڑھے کل آج پوری تاریخ یا شجرے بدقسم دی نال کوئی نہیں لیکن پہلے تو ہک آئی نہ لودرا اس دی اولاد مینو اینج محسوس ہوندی ہے کسے مصیبت کسے مسئلے تو پھٹی ہے جیڑی دی تڑپ آج تائیں باہمیں دا پشتاں گزر گئے اندے باہمیں 15 آج تک ہک دوئے دی تڑپ ہے اے خون دیئے چاہتی ہے ساڑھا خون ہک ہے اور الحمدللہ اساں بچھڑے ہوئے سے اس جدید دور دی اس جدید ٹیکنالوجی نے سانو فیس بک نے سانو اس واٹس ایپ نے سانو اس سوشل میڈیا دی اس
ترقی تے اساں وچھڑے ہوئے مل گئے الحمدللہ اساں بڑے راضی نامے کرائیں بڑے اختلافات ختم کرائیں جتھے کوئی برادری دے غریب نال کوئی زیادتی کرنے لگا ہے تا جیڑے بندے دا فیس بک نال تعلق ہو سی انہوں پتہ ہو سی میں ایتھے انہوں واضح ایتھے تفصیل تا نہیں دا سکتا کہ غریب لودھیاں دے 2-3 گاراں اتھو دے جاگیرداراں سرداراں انہاں نال زیادتی کرن دی کوشش کیتی ہے انہاں دے کولوں زمین کھوون دی کوشش کیتی ہے جتھے ایک کال تے اساں سارے لودھرے کٹھے ہو گئے آج بھی وہ اتھائیں موجود ہیں اور جاگیردار ہن ودن کہ یار ساڑی لودھریاں نال صلح کرا دیو اے برکت اکٹھ دیئے جی میں تُسا مطلب عالم دین بیٹھے نہیں اس دے مطابق پاک قرآن دے وچ بھی وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اللہ دا فرمان ہے تُسا تفرقے چ نہ پاؤ اللہ دی رسی نو مضبوطی نال تھامے رہو اے قرآن دی برکتاں نال اتفاق اچ برکت ہے ایک دوے دا ساتھ دیو سانو خوشی ہوئی ہے تُسا ساڈا بڑا استقبال کیتا ہے ساڈی بڑی عزت کیتی ہے ساڈا تہاڈا خون بھی ہک کے اور اپنا بچھڑے مل گئے ہیں ہن اساں ایک دوے دے دکھ سکھ چ انشاءاللہ ساتھ ہساں اور جی میں بھائی حاجی مرزا صاحب آدن سانو خوشی ہوئی ہے کہ اتھو دے ایم پی اے لیول تک پہنچے کھڑے اور آئندہ اگر الیکشن لڑ سو اساں اتھو والے ووٹ ہر پاکستانی نو اے حق حاصل ہے کہ او اپنا ووٹ پاکستان دے کسے کونے اپنے ووٹ دا اندراج کرا سکتا ہے اگر اتھو پاکستان لودھرا قومی اتحاد دا یعنی لودھرا قوم دا کوئی بندہ ایم پی اے دا الیکشن لڑے اساں اپنے ووٹ اتھو اتھے لائے کے آمن نو تیار اللہ تعالیٰ ساڑھا یہ جذبہ یہ محبت قائم رکھے آخر دعا کرے ساں اللہ تعالیٰ ساڑھی قوم نو ترقی دے وے ساڑھی قوم نو اگاں لایا وے ساڑھے وچ آپس وچ پیار محبت ودھاوے میں زیادہ دیر قائدین تے تواڈے درمیان حائل نہ رہواں والسلام السلام علیکم دوستو اگر آپ کو ہماری ویڈیوز اچھی لگیں تو یوٹیوب کے چینل لودھرا ٹی وی کو سبسکرائب ضرور کریں